نہ پہمیت زمانگ مہرا۔ منا یات انت کہ ما ہشتمی کلاس ءَ وانگ ءَ اتاں۔ من یک روچے چہ وتی کلاس ءَ ڈنا در اتکاں کہ آپ بوراں، منی چم اناگہ ءَ یک وشرنگیں جنکے ءَ کپت انت۔ من ساہت ءُ دمان آئی ءِ چارگ ءَ لگتاں۔ بزیں بروان، خماریں چم، شیپگیں پونز، برنگیں ماپر، کبگی رواج، پرپکیں لنٹ، کنڈیں زنوک ءُ شونکیں بالاد ءَ گوں منی دل ءَ ایر ات۔ بلے آ منی ہچ سدا نہ ات۔ من دیست کہ جنک ہپتمی کلاس ءِ بان ءَ شت۔ نوں سرجمیں روچ ءُ شپ وشرنگ ءُ مالکا انت۔ بگندئے من جنک ءِ ہیالا گوں گار ءُ بیگواہ بوتگاں۔ اے روچاں من چے وڑا ورگ وارت، چے وڑا واب کپتاں، منا ابید جندا دگہ کس زانگا نہ انت۔ منی دل سہی ات وتی ہالا کہ من چے وڑا روچ شپ کتگ انت۔ دومی روچا من پدا وانگجاہا شتاں، بلے امیت دلا زرتگ ات کہ مرچی پدا من ہا کبگی ءُ شونکے ءُ سوک رواجیں جنکا بگنداں۔ ہر وہدا کہ من ڈنا در اتکاں، منی چم گوں ہپتمی کلاس ءِ دروازگا سک بوتگ انت۔ وہدے کہ نیم بیل بزاں کہ ہاپ ٹائم بیت، جنک زمب ءَ زمب ءَ دیم پہ کینٹین ءَ روگ ءَ اتنت۔ من ہمے جنک دوبر دیست کہ منی میتگ ءِ تہ ءَ یک پجاروکیں جنکے ءِ ہمراہ روگا ات۔ منا بزاں اے جنک سک دوست بوتگ۔ بیگاہ ءِ وہدا من ہمساہگ ءِ جنک ءِ کرا شت ءُ جست کت کہ زی کینٹین ءَ تئی ہمراہی ءَ جنک کئے ات؟ ہمساہگ ءِ جنک ءَ دراہینت، اے جنک کوچگ ءِ نندوک انت، نامی مہرناز ءُ پت ءِ نام شاہ بخش انت۔ من پدا جست گپت، منا اے جنک سک دوست بیت، تو منی ءُ جنک ءِ میانا گپا بکنائین۔ ہمساہگ ءِ جنک ءَ پسو دات ءُ گوشت، اے جنک لج ءُ میاری جنکے ءُ پتا اشی ءَ را پہ باز اڑ ءُ جنجالاں پہ وانگا دیم داتگ۔ ہدا ءَ بچار، اشی ءَ پریشان مکن۔ چو مہ بیت کہ اشی ءِ وانگ ناسرجم بہ بیت۔ بلے منا جنک سک باز دوست ات ءُ من ہوں یلہ نہ دات۔ ہر روچ جنک ءِ چارگ ءِ ہاترا من آئی ءِ رہسرا نشتگ اتاں۔ یک ءُ دو رندا جنک شکی ءُ وہمی بوت، بلے منا دپی جستی نہ کت کہ تو پرچیا منی پشت ءُ لٹکا کپتگ ئے۔ 20 روچا پد منا انچو سما کپت کہ جنک ہوں منا دلمانگ انت۔ من ہمت کت، یک روچے نمدی یے نبشتہ کت ءُ راہ دات۔ من نمدی ءِ تہا اے وڑا وتی دل ءِ ہال نبشتہ کتگ انت۔ نمدی چو اے وڑا ات، ہدا ترا مدامی سلامت بکنت ءُ کدی پریشانی مگندات۔ مدام گل ءُ شادان بات۔ من ترا 24 روچ پیسر چہ کلاس ءِ دیما ترا روگا دیستگ ات۔ تو منا بے کساس دوست بیت ئے۔ من باز رندا دل کت کہ دل ءِ رازا ترا بگوشاں، بلے منا ترس ءُ بیم بوت کہ تو چہ منی دستا مروئے۔ پمشکا من ہاموش بوتگ ءُ ترا ہچ نہ گوشتگ۔ بلے منا صبر ءُ اوپارا نوں جواب دات۔ من ترا مدام دوست داراں۔ منی گورا ہچ وڑیں گم نہ گندئے۔ من ترا وتی دلا داراں۔ اگاں تو منا دوست دارئے، منی پسوا بدئے کہ من تئی راہ چاراں۔ یک ءُ دو روچا پد وت نمدی یے نبشتہ کت ءُ پسوی دات۔ منی واہگدار ءُ منی راہچار، ہدا ترا ہوں سلامت بکنت۔ تئی نمدی منا رستگ ات، من ونتگ ءُ چہ بازیں جیڑگا رند من ہوں بے وساں کہ تئی پسوا بدیاں۔ تو ہوں منا باز دوست ئے، بلے من کدی ہی گمان نہ داشتگ ات کہ تو چو ساہا وتی منا دوست دارئے۔ من چہ کوچگا ملا ہیبتانا سیادی کناں۔ مئے گس ءِ تہا اے مہر ءُ دوستی گناہ انت۔ مئے کرا اے وڑیں مہر ءُ دوستیانی میانا ہچ ماناہے نہ داریت۔ یک ءُ دو رندا مئے نیمگا اے وڑیں مہر ءُ دوستی کنوکیں مردم جتگ ءُ چگل اش داتگ انت۔ من نہ لوٹاں کہ تو منی سببا جنگ بہ بئے۔ مئے ہاندان ءِ تہا ہاندان ءَ چہ ڈن آروس کنگ ہیبے زانگ بیت۔ منی دل ءِ تہا مہر ءُ دوستی ہچبر ہلاس نہ بیت۔ اے گپاں ہوں شری ءَ پہم کہ منی تئی آروس تا قیامت ءَ بوت نہ کنت۔ من زاناں تو چہ من دلگران نہ بئے۔ منی بہت انچش انت کہ من ہچ کت ہم نہ کناں۔ امیت کناں کہ تو صبر ءِ دامن ءَ یلہ نہ دئے۔ من تئی راہچار ءُ تئی زند۔ نمدی ءِ وانگ ءَ پد منی چمانی ارس شل اتنت۔ من نمدی چک ات ءُ دل ءَ داشت ءُ سارتیں ساہے کشت۔ من ءَ آ وہد ءَ گوانکو گون نہ ات، آ وہد ءَ گوانکو نوک اتکگ ات۔ بس آ روچ ءَ پد مدام من آئی ءَ را وانگجاہ ءَ چارتگ ءُ وتی دل ءَ را ساڑینتگ ات۔ زمانگ ءِ دوداں پری رنگ ءُ سبک بالاد چم من پلتگ۔ پرچیا اے زمانگ دو دلانی مہر ءُ دوستی ءَ سرپد نہ بیت؟ پرچیا یک دومی ءِ جتا کنگ ءُ سندگ ءَ سر گپتگ انت؟ مہر ءُ دوستی زاناں گناہے؟ باریں دگہ چنچو اے پیمیں جنک ءُ بچک یک دومی ءَ گوں دور گستا بوتگ انت۔ بازیناں وتکشی ہم کتگ ءُ بازیں نشہ ءِ آماچ بوتگ انت۔ بازیں گنوک ہم بوتگ انت۔ اے دلانی پروشگ ءُ دلانی سندگ ءِ جست ءَ ہداوند زمانگ ءَ را وت بکنت۔